الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي جاهد الكفار والمنافقين واغلظ عليهم ومأواهم جهنم وبئس المصير. يحلفون بالله ما قالوا ولقد قالوا كلمة الكفر وكفروا بعد إسلامهم وهموا بما لم ينالوا وما نقموا إلا أن أغناهم الله ورسوله من فضله فإن يتوبوا يك خيرا لهم وإن يتولوا يعذبهم الله عذابا أليما في الدنيا والآخرة وما لهم في الأرض من ولي ولا نصير. وقال النبي صلى الله عليه وسلم: آية المنافق ثلاث، إذا حدث كذب، وإذا وعد أخلف، وإذا اؤتمن خان. خرابی ز بیداد بیند جهان، چو بستان خرم ز باد خزان. يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، من شمے دیما سورہ توبہ چی یک آیتی تلاوت کت۔ دعا بکنت کہ اللہ جل جلالہ و عم نوالہ منا سمجھائنگے، مارا و شمارا سمجھگ و پدا مارا درسانہ عمل کنگے توفیق نصیب بکن۔ منی عزیزاں، صحابہ کرامانی زندگی میگ و شمے واسطہ یک مشعل راہی۔ ہر صحابی زندگی چی بایدیں ما درس حاصل بکناں اور حضور صلی اللہ علیہ وسلم صحابیانی زندگی کہ میگ و شمے دیما بیان بیت، ہر گلی را رنگ بوئی دیگر است۔ ہر پل وتی وتی جلوہ و وتی وتی بوئے توکا انت۔ ہمے پیما مروچی من شمے دیما نبی کریم صلی اللہ علیہ وسلم یک صحابی کسانیں گونڈیں نوجوانی واقعہ بیان کئیں کہ اللہ پاکا آئی تصدیق خاطرہ، آئی راست کنگ خاطرہ، آئی عزت افزائی خاطرہ اللہ پاکا چہ عرشا چی وتی کلام را دات۔ منی عزیزاں، غزوہ تبوک موقع انت۔ غزوہ تبوک ہما غزوہ انت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم روم یک تربیت یافتہ فوجی گوما جنگا روگا انت۔ اور یہ خطرناکیں موقعی، آمین بالکل تیار انت، گرم و جل انت اور مدینہ گرمی حد توام انت۔ یہ عربستان ریگستان وقتی کہ گرم بیت تو اگست و ستمبر ماہ تک تو برو اودا برداشت نہ بیت۔ مئے گو تئی ملک گرمی آئی دیما کوئی ویلیو حیثیت نہ داریت۔ انچیں خطرناکیں گرمی۔ اور پدا مخلوقاتانی کاروبار مچیگ انت، نائیگ انت۔ سال یک بری آمین کیت۔ نو ہر انسان کہ محنت کتا، کوشش کتا، آ وتی سالے کمائی یک جاگہ جمع کنت۔ تو ای وڑیں موقع توکا جہاد روگ، جنگ روگ، لوگا چی دراہگ، ای سختی حالتانی توکا باز مشکل انت۔ اور صاف ظاہر ہے کہ نو اسلام اور دنیا، دنیا و آخرت دوئینانی نو موازنہ ات کہ دنیا زوری کہ آخرت زوریت۔ تو منی عزیزاں، اے روچانی توکا آ جو جیدیں، زبردستیں، یعنی کہ صحابہ کرام اتاں، آنی دلے توکا ایمان پر نور ات۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم و اسلام محبت آنی دلے توکا جاگزین اتنت۔ آہاں بالکل بغیر چون و چرا جہاد واسطہ تیاری شروع کت۔ صرف منافقانی ٹولی پش کپتنت۔ منی عزیزاں، یک صحابی کہ آئی نام حضرت عمیر بن سعد رضی اللہ تعالی عنہ انت، عمر صرف 10 سال انت، بالکل کسانیں نوجوانیں صحابی۔ اشی والد صاحب وفات بوتگ ات، سعد رضی اللہ تعالی عنہ۔ اشی ماتا پدا بیوئی حالت توکا لہتے سال گوازینت، جنوزامی حالت توکا، اور اشیا چی بعد اوس خدیجہ یک سیریں مردے کہ نام جلاس ابن سوید بن صامت انت۔ جلاس بن سوید بن صامت ہمائی گما سانگ کت۔ تو جلاسی سانگا چی بعد صاف ظاہر ایشانی لوگانی توکا، ایشانی لوگے توکا خوشحالی ات۔ تو حضرت عمیر ہمیں خوشحالیں لوگے توکا پدا پرورش حاصل کو، وتی پسوئے برکتا چی، وتی جلاس برکتا چی کہ آئیے پسو ات، آئیے ماتا سانگ کتگ ات۔ لہذا نو حضرت عمیری زندگی خوشحال بوت۔ منی عزیزاں، حضرت عمیری سرا بے انتہا احسان اتاں جلاسے، چیا کہ صاف ظاہریں گژنا چی خوشحالی آہگ، تنگ دستیا چی آسانی توکے آہگ، اور بغیر سرپرست و شفقتا چی شفقت و سرپرستی توکے آہگ، یہ ہما مردما را جست بکن کہ آرا نیست، اور ہما مردم چشیا محروم انت تو آرا جست کن ترا گوشیت گوں۔ بہرحال حضرت عمیر نو کسان انت اور گندگائیں کہ مدینہ توکا مخلوقات دب کر، بڑھ چڑھ کر، شوق گوما، ہمت گوما، محنت گوما، محبت گوما غزوہ تبوک تیاری کنگا انت۔ گندگائیں کہ جنین آدم وتی سہرا را دیگا انت۔ گندگائیں کہ حضرت عثمان بن عفان 1000 دینار آورت پری جنگ واسطہ۔ گندگائیں کہ عبدالرحمن بن عوف 200 اوقیہ سور چو بلا کے وڑا وتی سرا کتگ و آورتگ ات اور نبی کریم صلی اللہ علیہ وسلم خدمتا پیش کتگ ات۔ حضرت عمیر گندگائیں کہ مخلوقات وتی بسترہ و بنڈکاں بہا کنگا انت، وتی نپادانی سودا جنگا انت۔ اور جنگ ءِ واسطہ تیاری کنگا انت۔ تو ایشی ءِ دل ءِ توکا بھی یک شوقے پاد کیت۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ کرا رو اجازت زوری۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی، تو گونڈینے ئے، تو تنگا نابالغ و کسان ئے، کوئی صورت ءَ من ترا جہاد ءِ اجازت نہ دئیں۔ بہرحال آئی دل ءِ توکا یک تمنائے پش کپیت۔ کیت سیدھا وتی لوگا چاریت کہ منی پس و جلاس ہچ وڑا ای جنگ ءِ واسطہ آمادہ نہ انت اور ہچ وڑا ای جنگ ءِ واسطہ تیار نہ انت۔ تو وتی پس ءَ را گوشیت کہ تو پرچا ایشی ءِ واسطہ آمادہ و تیار نہ ئے؟ من تئی شوق و تئی دلچسپی ایشی توکا نہ گندگا اوں۔ اور پدا سجیں گپاں جاں کہ چو چو مردم تعاون کتا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائتا، ہر کا چری جہاد ءَ پش بکپی، آ یعنی کہ باز نقص ءِ توکا روت اور آئی ءِ زندگی ءِ توکا نفاق ءَ روت اور بازیں دگہ وعید اللہ ءِ رسول ءَ ای جنگ ءِ نروگ ءِ واسطہ سنائتگ ات۔ کسی آرا بھی یعنی کہ عذر شرعی نیست، آ ای جنگ ءِ توکا شامل ببیت۔ وجہ ایش انت کہ روم ءِ تربیت یافتہ فوج کہ ٹریننگ شتا فوجی، آ باقاعدہ مسلمانانی ختم کنگ ءِ واسطہ اتکا۔ لہذا مسلمان کس پش مکپی، درا رونت۔ تو جلاس اے ٹیمبا گوں حضرت عمیر ءِ گوما ہرا سوار ات، مدینہ ءِ توکا پیداک اتاں، وتی ملکا شتگ اتنت اور راہا حضرت عمیر گونڈینے ات، گوشتی کہ تو جہاد ءِ واسطہ برو گوں۔ تو ہمے مردا جلاس گوشت، اگر اے مرد ءِ گپ حق آں، یعنی نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ، واقعی اے وڑا مارا مذمت کتا، اگر ہمے وڑ انت، واقعی مئے نروگ اے وڑ اگر نقصان ایں، گڑا ما و چری ہرا چی بھی گندہ ترا۔ اے یک گپے جتی کہ اے گپ مسلمان ءِ شایان شان نہ انت اور اے گپا مسلمان ءِ زبان ءَ چی بایدیں در میت۔ اے و اسلام ءَ چی ڈن ءِ گپے، اے و کفری گپے، اے و غلطیں گپے۔ بہرحال حضرت عمیر فوراً دو ٹوک الفاظانی توکا گوشت کہ تو انچیں گپے جتا کہ اے گپاں من ضرور بہ ضرور واجہ ءَ رئیں حال دئیں، نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ رئیں حال دئیں، چیا کہ انوں من دو راہ ءِ سرا اوں۔ یا تو ما اے گپا چیر بدئیں، اسلام ءَ را نقص بدئیں، یا تو من تئی پتی ءِ تئی سرپرستی آسرا مکیں بریں نوں نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ را حال بدئیں، بلی منی تئی پت و چکی ختم بی، بلے حضور صلی اللہ علیہ وسلم اور اسلام ءَ را نقص مبیت۔ تو بہرحال اے بلائیں عظیمیں منی عزیزاں گپے اگر کسے بسمجیت کہ اے گونڈکیں صحابیہ، اے 10 سالی نوجوانا وتی سرپرست ءِ، وتی یعنی کہ پسو ءِ کوئی خاطر نہ کت، کوئی آئی ءِ عظمت و آئی ءِ ہما محنتانی، آئی ءِ سرپرستی و آئی ءِ کوششانی کوئی لحاظ نہ کت اور سیدھا وتی ہمے جلاس ءَ را گوشتی، ترا چی بہانہ، چی عذری، چی ترتیب و طریقہ است تو سوچ بکن، من روگاں پیغمبر ءِ کرا۔ اور سیدھا شو نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ را حال دا کہ واجہ بیا کہ منی پسو ءَ چو گوشتا، اگر تئی گپ برحق انت تو انچو مارا مذمت کتا، گڑا ما چری ہرا چی بھی گندہ ترا۔ تو اے گپ واجہ را سک ناگوار ات، واجہ سخت ناراض بوت۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ صحابان ءَ را دا برو جلاس ءَ بیارت۔ جلاس آرگ بوت۔ جلاس ءَ را جستی کو کہ تئی بچ چو گوشگا انت، تئی چوکو چو گوشگا انت، چی گوشگا انت عمیر؟ گوشی عمیر دروگ بندیت، من چی گوشتا؟ من ہچ نہ گوشتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم عمیر ءَ را چارت۔ عمیر گوشی من اللہ قسم ہے کہ گوشتگی۔ جلاس گوشگا انت من بھی قسم وری کہ من نہ گوشتا۔ نوں مخلوقات شش و پنج توکا بوتنت اور درسینانی چمی دوئینانا سکنت۔ یک ٹیمی مردم چاراں تک حضرت عمیری چمانی ارساں دور کت۔ حضرت عمیر وتی زبانا وتی لنٹکا سرینگا انت اور چیزی اندر اندرا فریاد کنگا انت۔ آ بزاں اندر اندر اللہ ءِ گوما پیغام کنگا انت، اللہ تو منی حقانیت ءِ واسطہ کچھ بکن۔ یا اللہ ما اے دین ءِ خاطر ءَ کار کت، منا چی ضرورت ہے من بیائیں، یعنی چوشیں دروگی بہ بندی اور منا اے دروگ ءِ ضرورت نیت۔ لہذا نوں ہمیں مجلس قائم ات۔ منی عزیزاں، مخلوقات عجیبیں شش و پنجے توکا مبتلا اتاں، یہاں تک کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ سرا وحی ءِ آثار نمایاں بوتا۔ سبحان اللہ، سردار دو عالم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ سرا وقتی کہ وحی ءِ آثار نمایاں بوتگاں، تو درسیں صحابانی تجربہ بوتا، درساں سمجھتا کہ اللہ رسول چی حال بوتا۔ نو ای ٹیما مخلوق گندگائیں کہ عمیر توکا توکا خوش بوان انت، جلاس توکا توکا خفا بوان انت، جلاس غم انتہا نبوت۔ وقتی کہ اللہ رسول سرا وحی کیفیت ختم بوت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم عمیری گوشا را گت و تاب دا، گوشتی، عمیر تو راست گوشگائے، تئی اللہ تصدیق کتا، تو سچ گوشگائے۔ او جلاس باریں تو چی گوشے؟ جلاس گو، یا رسول اللہ، منا توبہ ایں، من توبہ کنگ لوٹیں، اللہ کرا منی واسطہ راہ بپٹ کہ واقعی من گوشتگ و من نہ منگا اتوں۔ منی عزیزاں، رب العالمین ای آیتانا نازل کو، اللہ پاک صاف صاف لفظانی توکا فرمائنگا انت، یا ایھا النبی، او منی نبی، او منی پیغمبر، جاہد الکفار والمنافقین، کافرانی گوما، منافقانی گوما جہاد بکن، واغلظ علیہم، غصہ بکن اشانی سرا، ناراض ببو اشانی سرا، ومأواہم جہنم، اشانی ٹکانہ جہنمی، وبئس المصیر، چونے برائیں ٹکانہ، چاہے کافر بباں، چاہے منافق بباں۔ کافر ہمائیں کہ اسلام مخالفیں، منافق ہمائیں کہ اسلام توکا گون نہ انت، جبین توکا گون نہ انت، اسلام محبت نیست، اسلام دوستی نیست، بظاہر بس صرف مسلمان انت، زبان سرا مسلمان انت۔ اللہ پاک فرمانی، دوئیں گروپانا ما ہمیشہ ہمیشہ جہنم را دئیں۔ اور رب العالمین فرمائنگائیں، یحلفون باللہ، سوگند کن اللہ، ما قالوا، پما گپے سرا کہ گشتگی نو سوگند ورگا انت۔ ولقد قالوا کلمة الکفر، حالانکہ کفری کلمہ گشتگت، کفر والا گپی گشتگتی۔ وکفروا بعد اسلامہم، اسلام چی بعد کفر اختیار کو، اسلام چی بعد کفری گپی جا۔ وہموا بما لم ینالوا، ہما گپ جو جنگی نہیں، ہما گپ جو کنگی نہیں، ہما گپا را اشیا جا۔ وما نقموا الا ان اغناہم اللہ ورسولہ، حالانکہ اللہ و اللہ رسول اشانا غنی کتا، اللہ و اللہ رسول وجہ چی مرچی اشانا عزت انت، اللہ و اللہ رسول وجہ چی مرچی چون ٹیٹ انت، مرچی اشانی چنچو احترام انت، مرچی اللہ و اللہ رسول خلافا چوشیں الفاظ استعمال کنا۔ اللہ پاک فرمانی، اے درو منی فضل و کرم انت، اے دین فضل و کرم انت کہ اشانا من اللہ انچو مزنی داتا۔ فَإِن يَتُوبُوا يَكُ خَيْرًا لَهُمْ، اگر اے توبہ کن تو اشی واسطہ بہتر انت۔ وَإِن يَتَوَلَّوْا، اگر اے اشی نا نا من توبہ نہ کئیں، يُعَذِّبْهُمُ اللَّهُ عَذَابًا أَلِيمًا، گڑا اللہ پاک عذاب داں، دردناکیں عذاب، فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ، دنیا و آخرت توکا، دنیا و آخرت اللہ پاک گیت و عذاب داں۔ وما لهم في الأرض من ولي ولا نصير، گڑا آنی واسطہ زمین سرا کوئی مددگار و کوئی دوست نہ بیت، زمین سرا کوئی دوست و کوئی مددگار نہ بیت۔ اللہ رسول متوجہ بو جلاس نیمگا، او جلاس، بگوش باریں کہ اللہ پاک ء آیت نازل کتن، نوں تو چی گوشے؟ گوشگا لگے، یا رسول اللہ، اتوب الی اللہ، من توبہ کی اللہ کرا۔ اشیا چی بعد پت و چک دوئیں گل و شادان بوتاں، حتیٰ کہ جلاسا را ہر وقتا کہ مردمان جست کو، ترا تئی چکا انچو پبلک ء توکا چونیں کم شرفی دات، ترا نبی ء کرا آورت و ترا چچو یعنی کہ خطرناکیں حالتاں دچار کو، تو عمیری بارا چی خیال ایں؟ گوشگا لگے جلاس کہ ما عمیری منت واروں، عمیری شکریہ کنوکوں کہ منا جہنما چی بچارینتی، ساریا من دلے توکا اسلام مخالف بوتگوں، ظاہرا من مسلمانی بوتگوں۔ منا منی چکا عمیر نیک کت۔ عمیری منی چکوئے وجہ چی اللہ پاک منارا ایمان حقیقت پجارگ کو، یعنی کہ رہنمائی کو، ما آئی شکر گزار، ما کجا آئی چی ناراض بی۔ تو منی عزیزاں، مروچی من شمے دیما حضرت عمیری مختصر زندگی بارہ گپ جنگ لوٹیں کہ حضرت عمیری بچپن انت، 10 سال عمر انتی، تو اندازہ بجاں چہ پیما وتی اسلام محبت آئی دلے توکا جاگزینی۔ شریں شریں انسان ای وڑیں حالتانی توکا وتی مستر کہ آئی سرپرست بی بی یا آئی را دنیا بداں، بالکل اسلام آرا دور داں ہمائی زوریت۔ اور لیکن ای گونڈیں چکا سب کچھ سمجھتے ہوئے وتی ماتا را گوشتی، اماں، چی تی سرا حالات کہ تی طلاق باں یا تی سون باں، چی بی من نزانی۔ ما ہمینچو زانی کہ ایشی اسلام گو نبی خلاف گپ جتا، منا برداشت نبیت۔ من اگر لوگا نیلے پرواہ نیست، من لوگا چی درکائیں ہر جاگہ رہی، لیکن من اشرا چوشیا نیلی کہ اسلام خلاف گپ بجاں۔ نماز پنچی ٹیما مسجدہ کیت اور ہر ٹیما بچار دین توکا انت اور ظاہرہ دیندار توکا یہ وڑیں گپ نبی بارہ جنت۔ تو اچ وڑا حضرت عمیر ای چیزا را برداشت نہ کت۔ منی عزیزاں، حضرت عمیر مزن بوت، جوانی آتک و سر بوت، نبی کریم صلی اللہ علیہ وسلم انتقال بوت، حضرت ابوبکر صدیق وفات بوت، اشیا چی بعد حضرت عمر دور خلافت ات۔ دور خلافت تا حضرت عمیر نو 20 سال نوجوان انت، نو جوان انت، نو برابر انت۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اشرا جنگی محاذانی سرا راہ دات۔ اور ملک شام جنگانی توکا بھرپور حصہ زرت۔ اور حضرت عمری کرا حالات اتکن کہ بیا کہ حضرت عمیر باز زبردست دیانتداری گوما، شجاعت و دلیری گوما ای جنگ کنگا انت۔ حضرت عمر آرا معلوم بوت کہ حمص توکا گورنر یہ ضرورت انت، جبکہ حمص مردم ہر گورنری ببیت، آئی را ڈوبارنت و جہل کننت و آئی خلاف آئی عیب جوئی کننت۔ حضرت عمر سوچ کت کہ ما عمیر بن سعد آرا ای یعنی کہ عہدہ دیں، خط رائے دا کہ تو جنگ توکا ہے، اگر تی دست پہ ہونانا مشودش بیا۔ حضرت عمری خط آرا وانی فوراً درکیت، سیدھا مدینہ سر بیت، حضرت عمری کرا وتارا سر کنت۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرمانی، من ترا حمص گورنر بنانگ لوٹی، تی چی خیال ہے؟ گوشی، ہرچی تی حکم ببیت۔ حضرت عمیر روت حمصا، حمص گورنر بنیت۔ منی عزیزاں گوش دارت، اینن کہ تو بگوشے اما ٹیمبا حضرت عمیر گپانا جا ختم، آ گپ گواتا برت و شتا، نا، نا۔ آ گپ ریکارڈ ایر بوتاں، آ گپ تاریخ وتی سینہ دلبند توکا جاگہ داتنت۔ قیامت تک کہ مسلمانانی واسطہ مشعل راہ انت، قیامت تک کہ مسلمانانا ای گپ فائدہ دینت۔ حضرت عمیر حمص جامع مسجد توکا اولی جمعہ خطبہ دنت۔ کجام شاندار خطبہ، 20 سال نوجوان انتہائی جرات گوما، انتہائی حقانیت گوما وتی خطبہ دنت۔ اللہ تعریف و نبی ثنا چی بعد، اما بعد گوشیت، فرمانگ لگی، او مردماں، منی عزیزاں، اے مسمجھ کہ خطبہ آروچی بوتا، مرچی بسمجھ کہ خطبہ بوگا انت۔ بسمجھ کہ مرچی ترا حضرت عمیر خطبہ دیگا انت۔ گوشتی، او مردماں، اسلام یک مضبوطیں قلعی، اسلام یک مضبوطیں دروازگی، اسلام مضبوطیں قلعہ، آئی عدل و انصاف انت۔ اسلام مضبوطیں دروازگ، آئی حق و صداقت انت۔ اگر اسلام مضبوطیں دروازگ و قلعہ را شما حفاظت کت تو اسلام حفاظت بیت۔ اگر اشرا شما دور دات، اشی دروازگ شما گوتک، اشی قلعہ دیوار شما دور داتا، گڑا یاد بدارت کہ شما ہوں ذلیل بیت، شما برباد بیت، اسلام را کوئی پرواہ نہ بیت۔ اسلام وتی جاگہ انت، بربادی دیم گوں شما بیت۔ اور فرمائیتی، اقتدار مضبوط بہ بیت، اور اقتدار مضبوطی ما ایشرا نہ سمجھی کہ یعنی کہ تئی زہم بہ بیت اور ترارا کوڑائی بہ بیت کہ مردمانا تو خوفزدہ بکنے، مردمانا تو یعنی پہ ترس سیدھا بکنے، مردمانا پہ یعنی کہ خوف زدہ تو یعنی آہنا شر بکنے۔ نا، نا، مردماں ای کوڑا اور ای زہم، ای صرف اسلام حفاظت خاطراں، باقی شما مسلمان اسلام آرا حق و صداقت اور عدل و انصاف گوما زندگ و سلامت بکنت۔ اور باقاعدہ مردمانی دیما اسلام حقانیت آرا واضح طور پر بیان کت اور مردمان گوشت کہ من شمے گورنر ہوں، اور منا چر شما چی چوشیں شکایتے مہ بیت کہ شما عدل و انصاف گوما غلطی کتا یا شما حق و صداقت دامن یلہ داتا، بلکہ شما درو ادے مستریں مردم بیائے منی کرا، منا بگوشت کہ کے غریبی، کے مسکینی، کے مظلومی، کے محتاجی، کے را چی ضرورتیں، کے سرا ظلم بوتا، کے سرا زیادتی بوتا، بیائے منا بگوشت۔ اور فرمائنگا لگت کہ من شمے گوما انشاءاللہ حق و انصاف کئیں اور عدل و عدالت من شمے گوما انشاءاللہ کئیں۔ برحال حضرت عمر رضی اللہ تعالی عنہ حضرت عمیر ءَ را حمص ءِ گورنر بنائینتا۔ حضرت عمیر الگیں طریقے گوما حمص ءَ چلائینگا انت، الگیں اندازے گوما۔ برحال حضرت عمر کمکی چو، یعنی کھلاؤ سونے کا لقمہ اور دیکھو شیر کی نظر، انچی انسانی بوتا۔ سک یعنی پرواہ بوتا، منی گورنر چون کنگا انت، کے چون کنگا انت، سک پرواہ داری کتا۔ حضرت عمر چاری، تمام حضرت عمیر شتا حمص ءَ، نہ بیت المال ءِ واسطہ کوئی خزانہ کیت، نہ دگہ چودہ چی، 10 یک و 20 یکی کے، نہ زکات کے، چون سال انتی شتا ہچ نہیں ہوا۔ آخر وجہ چی انت؟ ایودا چی کنگا انت؟ برحال خطی را دنت، خطی را دنت کہ تو بس بیا اور ہرچی کہ اودا مالاں بیت المال، ہرچی کہ زکات و چیزاں شم بیار گوں گوں ہوتا۔ تو حضرت عمیر کیت انت، حضرت عمر رضی اللہ تعالی عنہ کرا وتارا سر کنت، تاکہ بس صرف یک درجکی، یعنی یک دستی، یک لفافہ، یک ادا چیزی گوں۔ اور حضرت عمر فرمائیں، تی مال کجا انت؟ گوشی، منی مال ہمیش انت درا، ایشی توکا چی انت؟ تاکہ یک کرئی مانی، یک وضو، یک درپی مانی، گلاسی مانی، و انچو یعنی کہ کم و چیزی مان۔ فرمائیں تی ای و تئی جندے استعمال سامان، باقی بیت المال سامان کجا؟ تو اودا چی کتا باری منا بگوش۔ تو حضرت عمیر فرمانگا لگے، من کہ شتگاں اودا، من گڑا غریبانی یک ٹیمی بنائینتا، غریبانی لسٹی وتی کرا تیار کتا، اور امیراں چی ہرچ زکات کہ من گتا، 10 یک کہ گتا، ہرچ سامان کہ من گتا، ما ہمودے غریبانی سرا استعمال کتگنت۔ اول ہما جندے علاقے غریبانا ما یعنی کہ نیزگارانی ما مدد کتا۔ آ کہ تنگا نیزگار و غریبا ما اودے گا ادا چون را دات کئیں؟ اے منی حق نہ بنیت کہ اودے غریب پش بکپا، من نوں ادا بیت المال را بدئیں۔ لہذا تو اودے غریبانی برو حال جست بکن اور برو اودے غریبانا یعنی کہ منی بارا جست و پرس بکن، ترا گوشنگوں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ چرے گپا چی بے انتہا مطمئن بوت۔ چارتی تکے جسمانی طور پر بھی کمزور انت اور حالت انچوشیں کہ جیسے ہچی نوارتا، زانتی کہ تقوی گما زندگی گوازینتا۔ برحال منی عزیزاں، حضرت عمیر بن سعد مدینہ لوگی بیت، رو وتی لوگا۔ حضرت عمر اجازت دنت، تو پر انچو وقتی تو ادا نبوتگے، نو برو لوگا، ترا یعنی کہ رخصت انت۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ نندیت، فکر کنت اور یک روچی حارث نامین یارا بطور جاسوس لوٹانیت کہ تو برو عمیری مہمان بو، بچار باریں عمیر چے وڑیں زندگی گوازینگا انت، باریں زر و مالی است، پیسہ است، یا کہ غربت توکا انت۔ ضرور ترا معلوم بیت، اگر چیزی است ہم ترا معلوم بیت، نی ہم معلوم بیت۔ اگر چیزی است، منا بیا حال دے، اگر نیست، یہ تیلی یارا چا دینارا پر کو داتی کہ اڑا بدیش، بگو یہ تئیاں۔ اور وڑ ہمیشیں کہ آرا نیست، چونکہ منی گوشی کہ یعنی کہ خیال ہے، یقیناً کہ نیست ہے۔ تو برحال حضرت حارث روت، حضرت عمیری کرا مہمان بیت۔ سلام علیہ، وعلیکم السلام، من مہمان اتئی، مسافریں۔ آ گوشی اللہ بیاری، مہمان آرا نیکے مسافر آرا اللہ بیاری۔ تو حضرت حارثی نو بیان انت۔ حضرت حارث فرمانی، ما سے شپ و سے روچ تک واجہ مہمان بوتوں، منا یک جہی نانی ادیم دگہ ہچ نہ ملگا انت۔ یک جہی نانی بس۔ اور اشی اچی کجا گزارا بیت یک جہی نانی اچی، جبکہ یہ دور آسودگی دور ات اور حالت انچو خراب کہ حد نیست ات۔ منا پدا امی یعنی حضرت عمیری یک سیادی گت کہ تو سے روچ میں یعنی واجہ سرا کپتگ، تئی وجہ چی واجہ تکلیف انت۔ حضرت عمیر تکلیف انت، تو بیا میں مہمان بو۔ آ وت بزگ گیش و چوت نہیں، تو پدا آئیے مہمان ہے۔ گوشی من چارت، نوں دگہ راہ نیست۔ نوں گڑا ما ہمے تیلی زرانا یعنی کہ چست کت و دا کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ را داتگاں۔ منا تئی حال ءِ معلوم کنگ ءِ واسطہ راہ داتا۔ گڑا جستی کو باریں حضرت عمر ءَ چی حال انت؟ باریں حضرت عمر امر بالمعروف نہی عن المنکر کنگا انت؟ حدود نافذ کنگا انت؟ باریں حد و حدود ءِ چی حالاتاں؟ گڑا من گوشت کہ بلے، حضرت عمر انو وتی چکے سرا حد نافذ کتا اور ہما حد ءِ توکا چکے وفات بوتا اور باقی کوڑائے قبرا را جتگ انت۔ حضرت عمر ای وڑا حد نافذ کنگا انت، ای وڑا حد و حدود یعنی کہ پورا مکمل انت۔ اور پدا فرمائنگا لگت حضرت عمیر کہ ایشاں بزور برو بدیش، بگو عمیر ءَ گوشتا کہ منا زر ءِ ضرورت نہیں، منا دینار ءِ ضرورت نہیں، منا ای چیزانی شوق نیست۔ تو جنین چونکہ ہمیں ماجرا اشکنگات، جنین چما دریچا چی چارگات، تو تواری کو عمیر ءَ را، ترا ضرورت نہیں، بلے تو بزورش، اشاں اراد کن، بلے تو بزورش کہ واجہ را داتگ انت۔ بہرحال حضرت عمیر وتی جنین ءِ گپا را زرت، اے مالانا درسینانا وتی کرا کت اور اے زرانا وتی کرا کت اور گونڈی گونڈی تیلیانی توکا مان کنان کت و ہمسایگانی کرا را دیان کت، درسیں مالانا یکے روچا ختم کت۔ ہچ کلداری وتی کرا پش نہ گیت۔ حالانکہ وت چچو پریشان ات، وتارا چچو زر ءِ ضرورت ات، وتارا چچو مال ءِ ضرورت ات، وتی چچو حالت خراب ات، لیکن اللہ پاک فرمائنی، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ دگرانا دینت، وت بلی پریشانا، وت بلی محتاجاں، وت بلی ضرورت منداں، وت بلی حاجت منداں، دگرانا دینت۔ بہرحال حضرت عمر رضی اللہ تعالی عنہ چیزی روچا چی بعد خطی را دات کہ عمیر ءَ بگو بیا ترا خلیفہ لوٹتا، امیر المومنین ترا لوٹتا۔ حضرت عمیر دہ دہی ءَ شت۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دیوانا۔ حضرت عمر جست کت، من ترا اللہ ءِ سوگند دئیں، قسم دئیں، بگوش، ہما زر کہ ترا حارث داتاں تو چون کتاں؟ سبحان اللہ، فرمائنگا لگت۔ حضرت عمیر فرمائنگا لگت، آ منی ذاتی بوتگ انت، آ تو منا داتگ انت، پرچہ نوں تو منا جستائے کہ تو چون کتاں؟ ما اگر ہرچ وڑ کتگاں، منی بوتگاں، منی جند ءِ مال بوتا۔ حضرت عمر زیادہ ءَ سوگند دات، بازی ءَ جستی کو، تو حضرت عمیر فرمائنت، اللہ گواہیں، من درسیں زرانا تیلیانی توکا بند کت، تا بیگاہ تک من سجہیں مردمانی سرا ہیرات کتنت۔ تا بیگاہ من درس کٹینتاں، پہ وتی کرا ہچ پش نہ گیت۔ پمے واسطہ کہ باندا منا یک راہ ءَ روگی انت، باندا منا یک گاٹی ءَ روگی انت، باندا یک مشکل گزاریں سفرے منی دیما انت۔ آ سفر ءِ توکا منا زاد راہ ءِ ضرورت انت، منا توشگ ءِ ضرورت انت۔ آودا من مجبور و بے کسوں، آودا منا را ہمے دیمپان بنت، منی پاسبان بنت، منی دیما در کاینت۔ چیا کہ اللہ فرمان کن، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون۔ شما نیکی ءِ کمالاں سر بوت نہ کنے، نیکی ءِ اعلیٰ درجاں سر بوت نہ کنے، یہاں تک کہ شما ہما چیز کہ شمارا دوست ترے منی اللہ را مدیت، شما وقت تک نیکی ءِ بلندیں درجاں سر نہ بیت۔ وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ ہرچی شما خرچ کنے اللہ را بخوبی معلوم انت۔ اور مروچی منا ای زرانی، ای دینارانی ضرورت ات، منا ای پیسانی ضرورت ات، لیکن ما ہمے واسطہ راہ داتاں کہ باندا روچ منی واسطہ اے پیسہ مصیبت ءَ دیمپان بنت، اللہ ءِ کرا منا عزتی دینت، لہذا ما اے سجہیں زرانا دوبارہ واپس راہ دات، دوبارہ اللہ را داتنت۔ حضرت عمری وڑیں مردم، حضرت عمری پیمیں انسان کہ تاریخ ءَ تو حضرت عمری بچار چونیں زندگی گوازینیت، آئی بھی چمانی ارس درتکاں کہ عمر فرمائیت، او عمر، تو چہ عمر ءَ چی بھی گندہ تر وتی زندگی کتا، ای وڑیں زندگی تو گوازینگا ئے۔ ملک ءِ گورنر ات، لیکن زندگی ءَ بچار۔ حضرت عمر فرمائے، برو پدا تو گورنر ئے۔ گوشتے، واجہ نوں منا معاف کن، نوں منا بل کہ من وتی آخری عمرا نوں ہمدا مدینہ ءِ توکا گوازینی، اور من لوٹی من دیار حبیب ءِ توکا وتی زندگی ءَ بگوازینی۔ نوں منا بس گورنر مکن، من اشی ءَ چی معافی لوٹی۔ بہرحال عجیبیں گپ اش انت کہ لہتے روچا چی بعد حضرت عمر ءَ را حال معلوم بو کہ بیا کہ عمیر وفات بوتا۔ لہتے روچ گوستگ ات، بیا کہ عمیر وفات بوتا۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائیں، کاش کہ عمیری وڑیں باز مردم منی دپا بکپتیں۔ کاش لو رددت ان رجلا من عمیر، کاش کہ من عمیری وڑیں مردم دپا بکپتیں۔ منی خواہش انت کہ ما آہانا ملک توکا گورنری عہدہ داتگت، دگہ ذمہ داری عہدہ داتگت، دگہ جاگہ عہدہ داتگت کہ چونیں زبردستیں انسانیت۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائے، بہترین انسانیت حضرت عمیر۔ یکیا وابی دیست، یک صحابیہ کہ حضرت عمیری بارا کہ حضرت عمیر انت، یعنی خوبصورتیں جاگہی، سجہیں پس و گوکاں وپت نشتگاں، پس و گوک، اور ہمیں پیما گوشگ بوت کہ عمیری انت۔ گوشی، چوشیں خوبصورتیں منظر کدی منی چماں ندیستگت کہ وابے توکا منا پیش دارگ بوت کہ اے درا عمیری انت۔ اللہ چہ عمیر راضی ببیت کہ اللہ پاک حضرت عمیر بن سعد رضی اللہ تعالی عنہ را گونڈویا قرآن آئی حقا نازل بوت اور مستریا بچار چچو اللہ و اللہ رسول اور حضور خلیفہ را خوشی کت اور اللہ رسول خلیفہ خوشی گوما حضرت عمیر رضی اللہ تعالی عنہ چرے دنیا چی روانہ بوت۔ منی عزیزاں، اے صحابہانی زندگیانی مقصد ہمیں واسطہ بیان باں کہ من و تو وتی زندگیانی توکا ہمانی نقش قدم بیایاں، کہ من تو وتی زندگیانی توکا ہمیں صحابہانی زندگی توکا وتارا بیارا سر بکناں اور من تو بھی ہمیں پیمیں زندگی بگوازیناں جیسے زندگی صحابہ کرام گوازین، چچکیں شانداریں عزت مآبیں زندگی کہ واجہ گوازین۔ تو منی عزیزاں، تو ای چیزے احساس مردمار ہما ٹیم بیت، وقتی کہ انسان آرا ہما محبت لگیت، ہما دین دوستی لگیت۔ صاف ظاہریں دو چیزاں، یا تو دنیا محبت یا تو آخرت محبت۔ دنیا محبت انسان آرا بلگیت، آخرت محبت کمزور بیت۔ اگر آخرت محبت مردم آرا بلگی، دنیا محبت کمزور بیت۔ اور دنیا محبت توکا گڑا پدا منی عزیزاں کمی کیت انت۔ تو بایدیں کہ انسان قرآن و حدیث مطابقا ہما زندگی ء بگوازینیت کہ آ زندگی آئی تعلق گوں آخرت ء ببیت اور آ زندگی مقصد گوں آخرت کامیابی ببیت۔ منی عزیزاں، ہما ٹیما ممکن انت کہ وقتی من تو وت مننداں، سوچ و بچار بکناں، فکر بکناں، وتی زندگی توکا اے چیزا کہ واقعی منارا چی کنگی، آخر من دنیا واسطہ ذہن بکیں یا آخرت واسطہ ذہن بدیں، تو انسان پدا خود بخود ای فیصلہ سرا کیت اور انشاءاللہ آئی ہمیں فیصلہ آئی حقا وت فیصلہ کن بیت اور آ پدا وتی آخرت تیاری کاں۔ دعا بکنے اللہ عمل توفیق نصیب بکاں۔ وما علینا الا البلاغ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔